السلام عليكم ورحمة الله وبركاته كلنتي وعن ونكسن دي لهانتين بدا وضيال من القصطان نقطع ورسان وحاد كسو دواتان برنامج كيني فنك يسوغانتا أو تضباعات كستا هل مرأت كدعوتان تلفزيون كعالمي جاها يونيفرسال هبين بدن عاوة برنامج يا مرتي ايقوة أو أن برنامج كسو عسمي طبعا أنا قابهما إن آد وقن عدوتان شخصي كان عاوي دين سو عسمي وفنان غالية kuhaysa afka carabiga iyo wariiba afkeena hooyo ee Soomaaliga sidoo kale waxa aad ku aragteen riwaayada qoto qoto oo qayb ka yahay waa jilaacana waa kuma waa Yuusuf hala waasho oo loo wada yaqaan deeq Yuusuf ha ma hubdaan قرأ من برامج كبير كده احترناه. نادر دين تيبا. ونادر من اللون. ها ونسوق حي ونسوق حي. وعذر طيب. مرة هذي أتبي لو جيسي حتى. برامج كبا. نورد من كده ما يصير. ماي. ونادر من لكن واحد يمكن جد قرينا برنامج كبير. فكر بنا كتب. ها ما تكير هذا نوع قلنا سنة. هي. وحنا صار أنت حمد وضو. قلنا صو. وعذر. ما تكير يمكن صاحب أنا عادي باي. بلو. waa gaag aad badan maasan tahay waxa soo dhaweynaya waan kaaga mahadcelinayaa waqtigaaga dabcan anigu markii aan iska daaragtidaade codkaaga kaliya markaan telefoonka maqlo ayaan si qoslaa ya salaam mar hadii aan caawo wada joogno oo in soo fadhinana daawadayaal badan aniga u balan qaadaya inay qosli doonaan oo in badan baan aniga iga qoslisay oo dadka aad ka qoslisay oo ruwaadii qoto qoto aad kaga qoslisay oo barnaamijyo kale aad kaga qoslisay daawadayaasha habeenkan caawayna daawanaya qarkood ee flash shaaha ku tagaysay kulay isay marba yar soo dhibixsanayaan en Yuusuf bal markii hore intaan barnaamijka ugu gudbin waxaan jeclaan lahaa in aad taariikhdaada en tafanka ma aha in taariikhdaada caadiga en halkii aad ku soo barbaartay halkii aad ku dhalatay en halkii aad waqtigan degtay waxyaabaha soo dhan ha xamdi Yuusuf wuxuu en shakhsiyadan ku akfar dhada Yuusuf waxaan ku dhashay aadan ka dibna anigoo yar وسنة شري يا عرقاب اللي جي كدي بنا ما كان تدو بشرها يا عدن اللي جو عليي هالكاسان يسقولك كجلاي كدي بنا إن عدن بن مدة شوقي ما كان لوري تم شرها يا إمارات كان تجي إن نلو شيء دينا هالكا إمارات كان كقاطع إنت بدن إن ما كاسان دي أنا نلو شيء دي مسرح يوفنك هالكاسان كبلاوي إمارات كان markaan joogi markaan yaraa anigu xaafada cadan waxaan xusuusanahay daasadaha caana ayaan xaafada albaabka agtiisa aan garaaci jiray markaas u jiraan koodhani ay isugu iman jireen markaas ay hooyadeena garaaci jirtay ay tii aniga xaafadii oo dhan isugu kay keenay markaas dilbaan macaan baan tubi jiray waana hees jiray fakuwaan jeclaa yaraantaydii waxaan shakhsiyad cajiib aan ahaa oo yaraantaydii waxaan jeclaa inaan dalxiiska waan ka soo horjeeday dhaqanno aynu leenahay Soomaalida marka hooyada waxaan ku odhan jiray waa inaanu badda jimcaha tagnaa waa inaanu dadkoo kale noqonaa waa inaanu dalxiis xadiiqadaha qabanaa waxyaabahaas oo kale aan jeclaa yaraanteeda maanta ilaahay u naxariisto hooyaday marka fanka qudhiisa goormaad soo dhex gashay maadaama deemika fanaan caanaha oo heesa carabiga qaada aad tahay goormaa kuugu horreysay oo aad heesta ugu horreysay soo saartay والله فانك أنا جو حن كجهر هي صح مسرح أنا جو إن إمارات كمان كان شوقي وحن بلاوي إن صاحب ري أن دلحيس بالوب حافظها دلحيس مي كانوا قبلنا هل كاساتان بوق على كردستان كدي من واحد بلاوين إن مرو إن صاحب ري يسكو كي ديلانو قفل بير هذا وايو ما كان راعه هسيه يو تمتيشي يو حياب بدن بن هالك كسمية وان شيرين كرا كدي من واحد بلاوين يسكو كي ديلان oo lacag la yidhigo kadibna nin bay arkay masraxa walaal anaga in raaci ayo in raaci saasi noqon jirtay marka anigu waxaan raaci jiray dadka lacagta badan bixiyaan raaci jiray kadibna nin bay arkay macallin weena oo mumathil imaraat ka imi kama filanta kama sala khalid bannaay ila yahay ilaahay khirasiye isaga inta ku saaya arkay yuusuf waxa tahay nin fanaana waa inaad masraxa gashaa fanka aguna sidoo qiimo u yeesho waad wax u noqotid إن ما هاي ندات كسر كقصصيد كدي بنود وينان يسوي وقت كنا وكنا فيها هل كان سال مسرحة عن قلاي مسرحة إن راس الخيمة مركا إن بالله ربنا بنقاتي وايد بام
روايات بحثت عن تضبط الجبل اللي جسمي مر عنه أبدأ بيسوق تجني وأن قاتي فنان كائن شامل فنان كيعني وحول بصبين كلا ممثل كلا هيسية وحول بهذه الدول اللي سي لحيو سقاش كي بان قاتي إن جائزة ده وأقدر تمرك جوار ما دهستي وجوه ريسي صوص هستي وجوه ريسي وحن صوص عري لابد يكون يلحدة يا أما لابد يكون يشنطة يلحدة هاي بان من هنا قصة عجيبة أيام الدور هاي وهاستن هبينا أنا عودوني إن برامج هو كده فرلو ها بل هاستا سيقات كي أدخل سماي سي مقال آد غروح بدن بيلا هاي ومثلات آد ونعكسن دارك تو ونعكسن بعد طبعا وين هاستا سي دارك ترجريني وصح إن وقت بدن باقلي طبعا دقالة قلية بل هاستا سي ندور بحنا جس سنتين داوديا شلو داقة أيام تعلم إن حمد هاستو حنها أنا أقول عق وحدوني qofku business buu gali kara anigu runtii dhaqaale weyn baan galiyay heestaas waxa ku baxay lacag gaaraysa marka duubisteeda iyo clipka la isu qaado $25,000 ayaa galay ee runtii waxaan jeclaa inaan heesta aan ani fanka aan jeclahay anigu inaan heesta ma aragtay wax walba galiyo siday ay u qaadato runtii ilaashan iyo toban TV oo arabeed oo khaliiji iyo arabta masar iyo meel walba heesta way soo daayeen oo wayna jeclay ninka sameeyay waxa muqdisho meesha ka ahaa wuxuu ahaa Lubnaani caana story wada sabab u sameeyay heesta midheeda aniga ina saaxiibkay ina wariyay oo isna imkaan saaxiibna isku tiyaatarka ahayn ayaa fadhiga ku sameeyay gurigeyga ku sameeyay midaha laxankan halkaas aan ku sameeyay kadibna heestaasu runtii marka mar hadii midhihi carabi ay yihiin dad badan oo hadayna daawanayaana aan af carabiga aad u garanaynin maxay heesta qisada ay ku saleysan tahay taa هستا نينكا قبيا يا مركا فلسفة بانوصا ما يعني نينكا قبيا وحكاها ضيا قصة عجيبة يعني وحويا إنان قروح بضان باي شيكا يا أهيد مركا إنان قروح بضان بانا كي عربتنا وحا أقو قروح بضنا بدقي هوري لبنان لبناني انت هبلو انت مع عصبة عطبة لهاي عصانة يوين دبلوغا يوسيدا قالا ذوكا لي أي هاي مركا يمنت يو خليشكو وادد مارينا مارك waxay u arki jireen Lubnaan iyo Suuriya iyo inay hablahood iyo ragood maartay u eegihiin dadka reer galbeedka marka halkan wuxuu oranayaa ninka gabi wuxuu oranayaa anigu waxaan arkay inaan indheedu blue yihiin waxaan u maleeynaa inay Lubnaaniye tahay ma fahantay laakiin inantu marka dambe waxay soo baxaysaa inaan jasiirada u dhalatay khaliiska oo u dhalatay bay noqonaysa marka halkaas uu sheekada ka galay استوري وانا سنة ان مخرج كائن هسه سمينا وسمي قلتي واغرتي ان عاد بدو ما حسنت هاي بل هسه سين مره هور داي ودياش لو وداغنا وين مقال كيدا ان لا داون دونان كدبنا واسكو سو نقون دونا واي الحمد لله
فراري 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 عليه بس رقمين ان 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 في جيبي قلم ماركة وفي يدي موبايلين فايلين فايلين ان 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 عندي فيلا في الجميرة وفي العوير مزرعتين تليفوني ما راح يسكت كل شوي رنتين تين تين جيبوا القلم والورقة خطوا لها التبياني غنى الحمام الورقة من همي ومن ألحاني أموتاني ولا أبقى أموتاني ولا أبقى مع شوركم يا أخواني مع شوركم يا أخواني تحيي داوديالي تاسي هادين فغن ما نو هيس تاسي اد كو معان اي وليبا موقال كو ناكسن اي هيس تاسي كو ديهان ان ولي يوسف اي هرفا ديو دي كنا دو غرن اي سان ديق ان يوسفو ان دبعا هو يدا يابا هبا يوسف كو بحيي حد دانا ديق بالا قد حا ان رواية دقوة تقوتة تمتشا صح قيمة بدن بات رواية داكا قشا ودد كنا آدو تشعلاستين een waadaas qayb aad ka matalaysay qayb kamid oo aan daawaday aniguna oo aan aad ula dhacay waxa kamid aha in aad ahayd qof qurbaha ka yimid oo wadanka dib loogu soo celiyay kadibna inaan loo dhisay inantii loo dhisay waqtigii arooskii markii laga soo gudbo ay ku leedahay inantii deyna mar hawsh way dhamaatay gurigeena iska gala oo aad leedahay iyo daa gurigeedee bal markaad ku aad matalaysay waxyaabaha kugu adag كهوري ما دام بعد قبل ما خلاك ولا تاع والله الحمد لله هرتو رواية دانو آد بانو جو مهدنا قيا إن أتني رحمة مطلوب ورئيسة وفرصة إيسي كدبنا إن وحن أم مهدنا قيا قدوميها إن يوفر سلو هرجيسة شو جام محمد عابي ويسقونا أنتي فرصة وين يسقونا آد إن نك أشياء كذا سميي شهود وين وجيستي بيرني ما وين يوكلسوني وين ويسي عاد بقول ما هتسني هاي إن مركا يونيكا فكرة دراك يعني إن أبو بكر مهدي ويسقونا رنتي خد كانو سمي أنا هاي سنة شرف بيا هاي إن كقريب قالوا إن قصة إن رواية لها مع معان جو جوس كان مع معان فنانين ووين وقيمة لي أيها كسوق قريب قالي وصومالي أوردن نيل والباكتشوجا تاسو شرف بيا هاي رنتي إن نجحنا إلهي باق عن تقوى هي ورنتي وحفظوا ضبوها شغاد وما عرفتي إن مر بان أنا جو شخصية دان كهلا شخصية دان ديق إن مركو قف كوح متليو شخصية دان مجتمعي كل حكيتا أو حكيتا قف يعني أما هالنقطة قف حنون سنة أما هالنقطة قف دراجو يو حمارة استعمالي شخصية دان لفتي ده وقفتك كده حمدا ها مركا شخصية دان كهلا كده ابن بروفات بدن بين أسميني سيدان أقلو شخصية دان إن وان دح قلي وانا شعراري ولا صاحبي كان وايد سمعين ما نقول بروفات من سوقه كسميني وساسا ما كان تقول واحد هو دي ولا علي امي سعد موس كان سينا يسا ساسي هيك انا موس كان هو امي سعد ولا علي الهي الهي واحد كا قبر عافمات دي دعان كدلقي انا هو ادغي سمعت سوقه ميل ولبا ها ولا حقات كتبي هي دي بدا عنك امي ولا ميا يا ضحوك يا رو لكن وناكس انا هاي وحنا نقول يا حي بروفات بنكو سمين كذي ما تبغى حتى قدومية محمد عابي راعي كذي ويسال قال لك سوق قصدي كذي شخصية ده والله صاحبي كذي بنادي مسرحي بنقول بدلي
شقاء فنانين واوين ومقع واوين إلى شقيي إن إنما الشباب ينا صوب حيو هاد قيسي يهاب للشباب ما شاء الله ينا مالكتي فنانين رنتي أي يقول لك شراء تي شقا دي مكا شقا ونكسن بي صوب حيو طبعا وهاك عدد ما سنتي دمعا وأدك تهي إن قف أنا تهينا تسكدكتي ودو مدة كوكو قادان إسا ما أنت هدنا سلا يوسف سكدك دو يقو أتكان إسا ومشكلة وين أنا قم أمان هدنا شخصية دكبه حتى ملكا نوصع أنه إن محمد إن قدوميها مضمض بان كبح شخصية ده كسو حكومة الصايس وين فهمي كسو أنا مثل كسو ما يوسف باته يوسف كن قو ويا نقول حندوني يديح ما كسان خصوصا أنا هو صح ويا الله يسكت بلد كده ده على إن يديح كسو نقطة ما قال لا يا هاي يوم هلا هاي حاجة هذا ما سنتاي بل إمك أنت نبراش هودة ترنو هدي أدي غير ما تشي والله حمد يا الله لما حسنت إلى البرنامج كان غير سوء غير كليسي مدة بدل أنا قب برنامج كان ولا سوء ده هو ده كلا سوء ده وأنا تعالى أنا كنت سيدنا عصفاريستو إن أنا قروح بدل أو عد أو قروح بدل أنا أكفاريستو دقو حمد يا حمد يا أنا قوان كاهلا تيفي أنا وان دا ودا مرايتنا وان مسحا بحمد يا روح بدل وكأنتي هذه أذى ما سنتاي عاصدي قصلي إن دويد أو نبى ما نقصلي يسفى أذى ما سنتاي بل إنه يوسف كسر نقنا and مقالة هرجيسة إن كبت شوكتها واي هو هذا بدون ما تكبتش and برنامج شيخ ودود وقت كسمه سو حركة أدي جو أنت دار مالتكتي جناحسي اللي هو ورئيسنا يا جناحسي مقالة أو لكن مركع ضيق بتكون مثل سوان ولا ينيا صح magalada waxyaabaha ku kugu la yaabka badan ee aad kala kulantid bulshada maadaan marna yusuf ku dhixmareysay shacabkii marna aad deeq ku dhixmareysid waxaad kala kulantaa caqabadaha wallahi hamdii waxaan kulayay dadka wadanka jooga waxaan ku jecelahay runtii in dadka qurbaha jooga qiimo weyn bay bixiyaan dadka wadanka jooga waxaan ku jecelahay daacadnimadooda iyo qalbigooda nadiifta ah iyo in markaan dibadihii u baxnay dadku u baxeen shaki iyo حيابو بدن يحنونه نفسية واي كم تايديق يقير كيو بدن يؤسرست يو وحيابو بدن بدت كي كون عاي لكن دتك وده كتشوفوا قران يعني يسقوا رزق يسوا إلى هيك السجية ونور يهاي وقص ليا وضد على وضد ديد وهاي هاد ليا بس كمان كان متلو ولي قف يمو قران ود متلسة عشيب نملة دور كي ما كان متلو دير وحند ريما إني قنع سنين دتك السوق مريان لأنه ضد على إن هدان دي لدي كسر ما يوح لقى يا بني تدكوا شكيا إني كانوا ميو نقوع يارا يا ميو حنون سنة يا لكن ودا كرنتي تدكوا ودا دون أكسن إن دعانا وقفك إن حنون سنة يانا وقاد بي أتعليهينو إن قفك قاريقا ورا دبو يقعلي يا قف والبهدان بصراعو نبا بصراعو حقا كو سعطا وحان قرانا يا حقو كو سعطا بسكو وحلي بي وحقو سعطا حقا يا تكتكا وحيا وانتين يا وادو حقا ما قرانا يا وما تيا يودي يا كودي يا تدكي باسكا وكان هو حمصنا يا حلقة حمصنا يا إنه جينا بريسك أو هل هلا بافيو أو ما هلا بافينا يا ميا الله ما ينوكو حقي لا بافيها وان قرانا يا قدي كم قرانا سوا وان قرانا يا أنت بالي إسكان صار صار ده مالين هو بنجاري دونا قدي كم مالين هو مكاسين تدك قصة بختيا إذا مالين هو بتجاري سا ما يكانوا ما نما هيه هيه آه واحد دوني يا قبادي ما يسقي قدي سان قبلها ناس عصب ماشى فلبيا قدي ودي قدي يا نالي قدي قدي سا هاكو بس كسارة ساسة يا كتاي تي ماي نبالة هذا واش نيتو من شرق وين حيصة على سكن وار هي رح يابو بلا ما لكم ما يرد يبقى صلاة وين شخصية ضيقة وبصص كعبد النقطة هذا السوق النقطة هي رنتي دتكو يعني واحد أركا دتكو سي يعني قفك وجن حيان قفك حمصنا يا وعاونا يا ما نبى العقد تصوص عليه بلارين العقد قريب وأقول لي العقد أنا استوى يروح يقتلني لا بد أن بقوله دولار أنت سبيفتيني دتكو خايف غيري عبد الله يا دوب عصت هاي وحنساق بنا يا بلين مكانا ينكو ذا نسنا دي قصة الكبينة
magaranaysan ku dheeraanay ee waxaan soo qaban lahaa mid ka mid ah heesahaaga waxa la dhahaa gobnimo hablaha Soomaaliyeed ee anaa ka mid kahay ee gudahan deegaanada Soomaalida joogana ayaa u qaadaysa heestaasi heestaasi erayadeeda iyo warkeedaysi والله رياضة واحد سميي إن اللي يعرض مجا إيسا إن عبيد وأبو دبي بوتشوجا وأبوان عبيد بس سميي نك إن لحن كان واحد صاري عبد يارة ويسقنا إن تشوجا ما أنت إن تشكشي بوتشوجا كل الكشنات وهذا نك أساس صاري وتي لحن وناكسن إن أنا قلنا وان كهلي فكرة دي ران كهلي ومر هذا يهو إن أيهو يلا ما نيسو إن أنت أماني سو دي واحد ما رحت إن دمرك الصوماليات إن أمانته ونعكسنت هاي لأنه صومالي أوردن لما أركين هدان دمرك تشوجين مل الله مل تشوجان با يوروب يورود مل ورنتي إن مركب حلايا هاي إن هديت بنقدر دقي عاد إيه الصومالي هديت ده سنة أنا وبدومي بل ما هيستا سوكلية با واحد صومالي بعد قاطع يو حق عربي ده بالنطع مسه هيستا كله صومالي ترى والله الحمد لله أنا قول دين على هالساعة ما كان أنا قول إنه أنتي وأنا إسكتشوتي أنا قول وأنا كذي كلام من استديو قالوا دي طبعا هي صوت وبوح بيجوا معها لكن أنا قول حنسدوني يا إنا مجتمع وحترى هالستو هذه شيء وح ما ترى يسوي حنسدوني وح إجرا عن المجتمع وحترى أنا قول برنامج جان عربت كسمي برنامج جرا إن جماهير كوا قصو كفام ليضع برنامج جرا عيال كيريال وتيفيرا عن كسو دايم ودشان صنوا راس الخيمة تيفي يو marka barnaamijyada mujtamaa oo loo la xusi doono ina ilmaha yadi maalin buu yinaaniya wala xusaya yusuf xubusi ina dadka wax taraan doonaya marka umalay ma ina heesto wax walba tahay ma aragtay laakiin qofku inu mujtamaa qiimo weyn u sameeyo wax taro dadkuna wax ku xusaan ayaan doonaya aday aad u mahadsan tahay bal heestaasi gobnimo ayaan ka asanayna dawadayaasha وشيدت كاتهين قبي وحيبر دقاتو
شبكوا سادته قوليس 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 تولي جب دبي لعوة عناديو كسيهي البدنا دبا إذن كاقر داتشي وبني مقوى إذن كاقر داتشي وبني مقوى قبل بلع وعناديو كسيهي البدنا دبا إذن كاقر داتشي وبني مقوى إذن كاقر داتشي وبني مقوى وهجاك داوديال انتاسي هادين كغا نيمادنو هيستاسي غوبنيمو iyo cid ka macaane yusuf aan isku soo noqono yusufo een bal waxaan doonayaa inaan ku soo noqono dhanki muqaalada aad ka qayb qaatay ruwaayada qoto qoto een waxaan jeclaan lahaa inaan daawadayaasha bal imti la wadaagno muqaal ki aad deeq ahayd ee inanta lagu guurinayay ومكي وحمي مرتي حاجة مكي يلكي إحنا جالي لأنه ديق اسمه له هاي مرحلة هاسب إيك ديق مسكح لي سبوة حي كنت أغنت هيتو من شير مارك سيدي شير مركا صدمت بي كنت هاي معي إنه مقصين إنا أرو صدي لقلو إيو كالا يو إن شراع إيو وحاسو الميار مركا صدمت بي هاي ومركا كنت سيقا من عكالي وقرد عي مارتي إنا أنتو وتان كبقي مركا صدمت بي كواهي لغنتي ديق بلين داودي عشي لدعوان كدبنا بس كسوان نقول واحد يقول يا رجل إن أنت سرير بالين ويدسي خير إنه أول مخلع قوسين شرنيو ليدو في المير ربع تيوتو تبغى تقع من رام كمان ويداو يا إن أنت ويدسي إن أنت وين بحي وده يا شيخ رمال تيوتو من يعني إنك إنت قوسي وعن العقل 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 أو علم لي لما كان إنت من المهرين هاي شو دارك هو رسول الله دي لعنة السلام عليكم. عليكم السلام ورحمة الله. وريالين. وريالين. وربنا يرحمه. أهلا وسهلا. أهلا وسهلا. وربنا يرحمه. آه صوصلة صوصلة صوصلة. السلام عليكم. آه. السلام. آه. السلام. آه. صوفر إسم. آه. أفرز عدل. خلص خلص. خل خل خل. آه أفرز سيد العقل. يا الله. حلقة الشيخ صوفر إسم. آه. آه. وعدين. هذا هل كاسو حوي 8 مليون هي وحوي جباتي يا يرتكي وحان جدوا جباتي يرت انت مع يرتك ورا سو رعنا وان قلت هل كان 10 كيلو دولار با كو جيره 10 كيلو دولار با كو جيره ها شيخينا وان ودنا سفيان انت سرير ها يا ادم سيسان ها دي سيدا نغ سي نونا مهريه لا لا انت وبلتاي وحوي حوي يا تلي بحيا ها ما ياتي شو هذا أبوه ما في نتي ماذا وحوي نيك الفياك ودي يا فيكم مهرني وإذا أنت عن شعلانة ماذا وحوي ما نسى وما يسكن قوس ذا ماي سوي نتا باها نتي ماذا أبدا أخذني أنا ياك كلا فيكم مهرني ها وشيخي ها فانسي واحد سؤال برد ودي ها أرتا إيرانتا دلوا خبيلو كلا قوسين شريبة من هاي وإيرانتا واتوا بحن وبحن هرنا وين لقي سوارك لك؟ وقرنا. إنن تو يدو؟ ها. إنن تو أنا قبحن. وعنك. واحد سيد سواري. ها. عبد الله. نك إنن تدوني وينك؟ ها. هرت نك إنن تدوني. ها. وينك؟ وحوي. ما وحوي وينك؟ ليديك شيء. ما وينك؟ لا. وحوي وينك؟ أنيبو. وحوي. ما يقانو. وحوي. ها. هرنا وين لقي سوارك؟ وارو. إننا جايين تذكر ده يحاول بوري كلا واحد من هاي شوي واقرت يك الحالة دي كلا صعب واقرت وحوي إن كل سنة واد دق اسمان ورسمة ها ما قرت وأنا خلنا نخلنا الدنيا ها واقوي هنك ها ما قرت
ونكي مارس تجناي أنكو شغني هاي عيبين هوي يا هوي عيبين العقب إن تتكي كدر ترني هاي عيبين هاي عيبين هاي ماي ماي بس ماي ها السلام عليكم عليكم السلام هاي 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 قرحي ما شاء الله الله بحي لهي دم يسترى هاي هاي الله بحي لهي دم يسترى هاي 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 وكذلك نعكر حتى هذا ها حاسكاغي ويان هويو ما حيل النخله ها وكنن كاغي ما حيل النخله ها وكنن كاغي هويو هويو اميد كو شيغو هويو قرحي وخا ويهي اي اي ان هيو حق مالتي طيح حسره ايو يمكن كشك الدنيا ده مرايكنك وي كيا انجلسكا كيا ادونكا دم كيا انت بو خيران ايغو سووري يا هويو ها هداي هويو حقي سو ادو وريكتو ها ما هليسو ما هليسو هاي هاي وحشة ها قال ما حد ها ها هايو وحكوك ذهب بامكوك هير ذهب بامكوك يشوف يا هوي يا إيه ها فاكن فكتور كيلو قصي بيوكا وابقى قالي قالي ها يا هوي بكا ها هوي هذا هدية خاصة هنا كي هدية خاصة كا قدرة هنا كي قصي هاي يا اخي يا مغور وهاي كذا عيسى طيح اي حد جهه دخدود حد دكت مارس دكدينا اين عاوه جوجنا عاوه عبيتاك عيارت حفلت شراب وحول ابو افرين وحنا نوغ سو دوين يا فنانك اين عودك تلمونا اي مستر كشبع يا هيستي اروسك لوغ تلا غلى يا عروسك يا عروسدا او كو عياري دونا هيستا يا انغو داوشه كنقو دونا داوشه وا خوتو خوتو اروسك وا خوتو خوتو عيارتو وا خوتو خوتو شرابك وا خوتو خوتو إنه هو حيرنا يا خاطر خاطر وهو برافو Sit down,
inaga ku dhaw guntii iyo gabagabadii xaflada khoota khoota arooskeena ayaa waxa ay imkana codsaday in uu hees aad u macaan u qaado gabadhiisa master deeq inuu sureer hees wanaagsan oo khoota khoota halkan uga qaxsiyo ku soo dhawow master deeq waa hagaag in muqaalkaasi marka aan daawado dabcan aad baan u qoslayo waqtiyada stresskii murkigu xun yahay maaragta ayuun baan dib u shitaa waxa jira muqaalo badan oo riwaadadaasi kaga qaadatay kadib wasalkan kuma soo wada qaadan karna laakiin qaybo ka mid ah kuwadaas leh ugu qosolka badan weliba dhowaan xaggaaya berberaa tagteen waa todoba baxdeen baan filayaa waa sax boodheri baad booqateen waa sax albaabkaadoo gargaracaya igu wardambeysay xaggee sheekadaas ugu dambeysay wallaahi deeq wuu yaabsanaa oo markaan wuxuu mooday inuu qoys soo siyaaranayo isagu cilmi boodheri iyo xaaskiisii kadibna ayn marti aan u noqonayno oo kale yani lano maskaxdayu saasay u fikiraysaa kadib waxay iga nixisay xaaskayga waxay gu tiri waaba dhinteen dadkan ma noqon ya way dhinteen ilaahay naxariisto samadi anigu albaabka garaacayo oo cilmi boodheri biyo waxna sii yani waanu daalo kulbay ahayd todobaadkay kadibna waxaan ogaaday inay dhinteen oo say u dhinteen dese walaashay u dhimatay ma fahamtay markaasaan xusuustay in walaashay way seexatay ma saasay u seexday walaashay waa seexatay wagaag bal daawadayaashuda muuqaalkaasi hani la daawadaan halkan waxa weeyaan moofadii cilmi boodheri waayahay cilmi boodheri wuxuu ahaa nin soomaaliya waayahay isla markaana u dhintay jacayl miyuu dhintay a jacayl buu dhintay ayo gabadh hodan la dhuhu jeclaa hodameeday way dhimatay yana way dhimatay waasu dhintay isaga hor kaale kaale ma jooga ma jooga dhintay ya siday gabadhii hor siduu u dhintay wuxuu u dhintay siday walaashay kaaga dhimato u dhintay dee walaasha a sax iyadu way seexatay walaashaa miyay dhimatay isna taasoo kale u seexday waa sax ma garatay waayaay maanta markaa todoobixeeni ma inaan ku qaadanayna waayaay waa tahay yuusuf marna deeq weli barnaamijkan bartanka kaga jirnaa weliba qaybihii dambeys la soo gaadhnay anigoo jeclaan lahaa inaan caawa sii wada joogno oo daawadayaasha aynu mar walba qosolka la wadaagno dabcan yuusuf markaad matalaysid markaad deeq matalaysid deeq xoog baan anigu u qoslaa dadkuna dabcan ila mid bay yihiin mar haddaynu gabagabadii barnaamijka soo gaadhnay mar horena deeq aad inooma matashay mar labaad maad inoogu celin waa caadi weyaan deeq isagu maaragtay anigu diq inta badan shaksiyadiisa maaragta kama diiqadoodo waxay noqotay shaksiyad kula nool mama xitaa waxa lagu yidhaha caadi iska dhig udheelkaan soo digaa aroortii markaan udheelkaan diganahay waxaan arkaa hable taagtaa walaal waxa lai weydiiyey waxaa doonayaa xaafada xagga waxaa laygu yidhi xaafad baa jirta dad degan yihi baa ii tilmaama abla way naxaan naayaaha uu waalan yahay nabisinka waa carabtaa
نروحن على استشاكو أتبوقتي مال إن سوق مجال الهرجيسة كرهان قيبها الوي يو الهريبكة يخزارتها سلامي هي بالله كل أنتي سوا حنا بس سلامي روادو نكتال كاسة تقدر وين بفتيه وين يقانيه يقول فتود إنسان صنم هذا محاي بن إنسان إنسان سوت هذا هريب جوا محاي أجوا هريب ونعكسنا يجي يبسو كيلوغو وين إنسا وحويان كيلوغو ومية حنون صنع إنسا فضل زمان فضل ما مطلوبة حوضا لكن هو ونعكسنا يجوا حنون ميجا مغنا ساك هاي دودي ويسا أصي ساي دودي مك دودي ها دودي ما عنتي ها وانا عن دودي وانا عن يوح ونعكسنا يا لوغو ها دابا يا كولي اسكتبو يجي كنا قوات مسحه مسحه حنون ايسا ويا ويا يا دو من هنا كيف كان سؤال يا هذا هي المعزتاي هيستي ودن بيسي برامجك او يدنا هيس عربي او كمي هيس حاجه انا سوق من لها ان بل هيس سيدنا قصديده ورنا قصي هيس كلا وحويه هيس لها مقعد عنبر marka waa hindi oo dhaqanka heesihii khaliijka bariga hore kuwait marka mulihi baan ka bedelay aniga saaxiibkay ahaay marka hindi oo dhaqankii hore ahayd marka waan u jeedinay waxaan u sameeyay mira marka la socda een waxa kamida in al hub ma huwa warda kakao aw dabdub al hub asbah business garqishni ya habub waxaan qadaynay beesh kan jacaylki sidii hore maaha bariga hore khaliijka jacaylku waxa ahaan jiray إيمانتو إيمان واحد يفضل بطوط هذا واحد يسوي بس دبدو بيو كاكاو إيو ما فهمتي ساسو أنا كاسو إنه كدي واحد يلا هاي بدو كيني كذي كدي بس يكذب ويسبت شو واحد بلدوني هذي شن كنا إيو تبغ كنا لبغ كنا مقارنة إيو ما كان واحد نبي تعال كيو يسبت دلو بزنس بيسو بدل ما هل كانوا كارلي تعال كيو هذا ما هو إيمانتو واحد يلا إن فلاور إيه كان كاكاو يم إيه كان ما إيمانتي عبايد بانكوسو إلا بي إن عبايد بيجا تعلى إن دكان كاو أرضو شن بقول دولار بالله هيستاين حبيبي سوق وبلوغي تليفون كي بيجت شبابي مفهوم تليفون كي بيجت شبابي كاريو وشكر وجو مالكتي وشبابي هي أنا بحكي كله هدول شبابي أرضو حبيبي وتعال كان أنت اللي أقول خلاص كان يجليني ما بيكون بتشي ربع حبيبي هاد إمي كم يسكحرو هاد كقبتة حبيبي عبايدي وكبيه با هاري وحياه هاري قاري با هاري شكله ما يرى وأنا تعال سماها الباب كي سبا يحد ما دون أيو ما ناقص كم قصة دمر كيبا خلاص ما كان ميلو ولا هل كان يحبها كان غراسك قالي غراسك ونقري هاك عاد يضم عصنت هاي يوسف هسه سين برامجكم كوسو خري دونا وهستي ugu dambeysay ee barnaamijkan fanki iyo suugaanta caawa martay ugu ahaydeen ku soo qaadanayney ee yaa jiclaan lahayd intee barnaamijka xirin baa ina gabagabeen ina halka salaatid walaa kullu waxan salaamaya halkanti aabahay أنا قاعد أحمدك وما شيء جيني قصر كوان مثلها لكن نيك كل يجي قصر يو أباهي أباهي وحوي أني نفس مالي سيم ونعكسن إيجا بديا مركا هل كان سلام مركا تبرك سقعة مركا ما يسوي خطر بكوي أنا قاعد في بيت كان برتاي مركا إن عربت عن كذا قصر بدن نفس مالي لكن أباهي وأني نفس مالي سمايا وأني مريه مركا مركو حتاي ما جيو أنا قوان قصلا لأنه وحبو صوص على كل مدى أول جيم markaas aan hadana madax soo soo dejiyaa oo markuu ila markaa waxan ka xanaa waxan diiday inuu xanaaqo ilaa isagu xanaanada ayaa qosliya maragtay ee halkan salaam baan kaleeyay kulliya abahay ilaahay caafimaad siiyo oo family-gayga caawurtayda haaskayga ayaan halka ka salaamayo caawurtayda oo dhan imaaraadkii wada joogan gidi waan salaamayaa iyo dadka jecel oo dhan ayaan halka ka salaamayaa aad ayaan mahadsantahay barnaamijka waan soo xiri doonaa bal deeq markii hore inoo soo xiri barnaamijka kadibna aan sii xiri doonaa ها برنامجك وحن لنا دتك نداونا يا برنامجك وانا حرينا لكن هذا يدك فريزان ويدك يدي تشرت لكن أنا وانا حرينا من كل بابي أنا نصو حرينا يدك وانا وانا داونا إيسا سو ما ها دين نداونا من كل سلا يو بين قانا إيسا نس أرقنو سو ما أرقتي كله يا وانا لنا دين بكل بدالنا ها ها دبا بين كل ما لين بين كل ما ينا دين كل النونا دين وين نس سال سال ما ينا سال سين نس كورانا ينا سو صح ما ها وهاك تعود يا لتسمع كسوة قبل جبين النه وبرامش كيف فنك يسوق أنت أو تدبعت كني ذيك جي مني استوديو هان كل النهاية مجال ده هرجيسة برامش كوه حمرتي يجو أها يوسف هلا وعشرة أو تدخل أو يقانان دق برامش كوه أم هاد علنا يا جاسمها تلفيشن كعالم مجاها يونيفرسال سومالي لان محمد عابد دجاله يسدو كلا دنك فرس مدن وحنو هاد علنا يا وعبد عزيز علي نور عبد الرحمن دلمر يولي بالنجيب
anigu waxaan dhaxa jagto baray la socodsiinaysay heestaasi ayaan ka tagayna. الحب أصبح بزنس قلقشني يا حبوب.